السلام علیکم گلیں چاروک و اشکنوکاں۔ مرچی مئے نیاد ءِ تہا بلوچی تامرانی یک انچیں ازمکارے نندوکیں کہ آئی ءَ بلوچی تامرانی تہا جوانیں رنگے ءَ وتی ازم پیش داشتہ۔ جی ہو، آ واجہ انت واجہ پلان گوادری، بزاں کہ واجہ خالد حیدر۔ واجہ خالد حیدر، ما ترا وتی مرچیگیں نیاد ءِ تہا وش اتک کنیں۔ وشنام بات ئے واجہ منی فضل حیات۔ خالد، تو مارا اے بگوش کہ خالد حیدر کئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ خالد حیدر کراچی یک کسانکیں میتگے ءَ ودی بیتا 1962 ءَ۔ 1962۔ 1962 ءَ۔ جی۔ آئی ءِ کوہنیں نام کیاماسری ءِ، ہاں۔ بلے آئی ءَ نی چہ مشرقی نیمگ ءَ یک روڈے، جہانگیر روڈ کن انت، انی جہانگیر روڈ ءِ نام سرا مشہور انت۔ اچھا، تو مارا اے گوشت کنے اصل ءَ شما کجے نندوک ئے، کجا بیتگ؟ پرچا کہ کراچی ءِ سائیڈ ءَ گیشتریں مردم کہ ہستاں، آیانی تعلق مکران ءِ یک سائیڈے ءَ یا کہ مغربی بلوچستان ءَ آنگو بیتگ۔ تئی آنگو تعلقات ہا؟ جی ہو، ما چونیا بندرا کلاچی ءِ، ہاں۔ بلے منی پیرک و بون پیرک ءِ قبر، ہاں۔ کراچی ءِ میوہ شاہ قبرستان ءَ۔ قبرستان۔ ما چونیں منی بن پیرک ہما زمانگا لڈتا اتکا کلاچا چہ، ہاں، کراچی ءَ۔ کراچی ءَ۔ جی ہو۔ اچھا، خالد، چونکہ تو تامرانی یک جوانیں ازمکاری ئے، تو بازیں تامرانی تہا شریں وڑی ءَ کار کتا، منی گوما تو کار کتا گنج گوادر ءِ تہا پلان گوادری ءِ کردار ءَ کہ باز ساڑایگ بی، مردماں باز ساڑات۔ تو مارا اے گوشت کنے کہ ترا اے تامرانی تہا ازمکاری ءِ شوق کدی اور چون بیتا؟ واجہ فضل حیات کہ منا شوق چون بیتا، اے شوق منا تئی جندا داتا۔ جی ہاں، بالکل۔ چہ کہ منا یاد ہے سن 2000 ہم نا۔ ہاں، 2000، 2000، جی ہاں۔ 2000 ما نشتگتا لوگا، منی یاد ہے اصغر کریم۔ ہاں۔ آئی ءَ منا گوانک کت کہ بیا تئی گوں دو مردم ملگ لوٹی۔ ہاں۔ من آ ٹائم ءَ ترا بھی نہ زانتگا، زرین آسکانی ءَ را ہم پجا نیاورتگا۔ ہاں، زرین آسکانی واجہ ڈاکٹر ڈکنا ءَ گوشگ ءَ۔ جی ہاں۔ گڑا ما اتکاں جالا گپ کت کہ ما شتے پدا ہوٹلے ءَ نشتے، کسانکیں ہوٹلے ءَ، من، واجہ زرین آسکانی، اصغر کریم و فضل حیات۔ جی ہاں۔ اودا نشتے گپ و تران بیت۔ آ زمانگ ءَ بلوچی گیشتر خاکہ لکھتگے۔ ہاں۔ کند و مذاق۔ طنز و بچکند بیتگ۔ ہاں۔ منی کرا یک قصہ ہستا، آئی ءِ نام پیسرا دگرا، بلے آ کہ من شمئے دستا دات، گڑا منی الا واجہ زرین آسکانی ءَ آئی ءِ نام بدل کو، ولایت کتے۔ ہاں۔ گڑا آئی ءِ گالانی سرا ما سئینا ہور کار کت، من تو، ہاں۔ زرین آسکانی ءَ۔ آ فلم ولایت۔ ولایت، جی۔ منی اولی فلم ءَ تئی جندا منا گو کہ تو بیا کار بکن۔ ہاں، جی ہاں، بالکل۔ فلمی دنیا ءَ، تامرانی دنیا ءَ منا واجہ فضل حیات ءَ آورتگ۔ و ما باز منت واراں فضل حیات ءِ کہ منا، جی۔ کار داتگی، شریں شریں کردار داتگی۔ مرچی من زانگ بنت تو ہمے واجہ ءَ۔ نہ، تئی وتی مہر انت، تئی وتی محنت انت۔ انچو کہ واجہ خالد گپا انت، مردمے کہ تو یک سوجکارے یا کہ یک پروڈیوسرے، یک ازمکارے کہ گندی، آئی کارا کہ گندی، گڑا زان کہ اشی توکا کار کنگ ءِ یک ٹیلنٹے ہا۔ ہمے واسطہ آئی ءَ کار گرگ ءِ جہد ءَ کن۔ ہمے وڑا واجہ خالد حیدر انچو کہ گوک کہ ولایت فلم توکا ما وتی یک تامری توکا آڑتگ ءَ، ما آئی کار کہ دیتگ اتاں، ما زان کہ اے مردم توکا ٹیلنٹ ہا، ازمکاری ٹیلنٹ ہا۔ گڑا ہما ٹائم ءَ چہ ما وتی توکا آرت و مئے گوما شریں وڑیا، تاکہ روچ مرچی اگاں آئی ءَ کرداری برسی، آ شریں وڑیا وتی کارا کنگ ءَ۔ تئی باز باز مہربانی خالد صاحب۔ و دیمترا خالد، مئے جست گوں تو ایش انت کہ آ کجام تامریں تئی ہیالا کہ تو آئی توکا شرتر ازمکاری کتا؟ آ گنجی گوادر وجہ۔ گنجی گوادر۔ پلان گوادری کردار۔ جی، او پلان گوادری کردار ما کتا، روچ مرچی کساس 20 سال بی منی ہیالا گنجی گوادر۔ تقریباً، ہاؤ، تقریباً۔ 20 سال بی، انگا تک مہلوک ءَ بے ہیال نہ کتا، آئی ءِ ڈائیلاگ بے ہیال نہ کتگ انت۔ جی۔ واجہ فضل حیات، ما شما درا شتگ ات مکران ءَ، وتی بلوچستان ءَ۔ ہاں۔ پسنی، گوادر، تربت، ہر جاگہ شتے مہلوک ءَ مارا دست ءِ دل ءَ زرت۔ جی، جی، بالکل۔ چیا کہ ما وتی مہلوک ءِ واسطہ کار کتا، ہاں۔ مارا دست ءِ دل ءَ کتا۔ تو آ گنجے گوادر۔ جی، بالکل۔ گنجے گوادر ءَ چہ ما باز ماشاءاللہ مئے وتی جو ساچان گروپ ہے، اے سک برز شو۔ جی، بالکل۔ مہربانی۔ اچھا، ازمکاری تہا، کردارانی تہا کہ ترا ڈائریکٹر یک کردارے دیاں، ترا کجام کردار وشتر باں؟ ولن ءِ، اے گنڈائی، جنگ و پروشگ ءِ، ٹگی ٹوری ءِ، یا کہ انچیں نارمل کردار بہ باں؟ گیشتر کجام کرداراں تو شرتر کت کن ئے؟ واجہ فضل حیات، ما تئی ہمراہی ءَ کساس 8، 10 تامر ءِ تہا کار کتا۔ درستانی توکا وڑ وڑیں کردار ما کتا، ولنی، ٹگ و ٹولی ءِ، بلے منا وشتر لگتا ہمے ٹگ و ٹولی ءِ۔ ٹگی ٹولی۔ نا؟ مسکرا ءِ و ٹگی ٹولی ءِ، ولن اسٹائل ءِ۔ جی ہاں۔ جی۔ انچو کہ ما گوشگا اتیں کہ گنجیں گوادر تہا تئی کردار پلان گوادری ءِ باز مشہور بیتا۔ انی اگاں تو مئے چاروکانی واسطہ پلان گوادری ءِ یا ڈائیلاگے بگوشے۔ جی ہو، یک ڈائیلاگے ہستا کہ چوشا جی۔ کہ بزاں دو ورنا کہ منی کرا، ہاں۔ گوادر ءِ نندوک ما گلہ کناں، ہاں۔ کہ واجہ تو مئے لیڈر ئے، ہاں۔ ادا یک کمپنی اتکا، اودا مارا کار نہ رسی، گوادر ءِ مردماں، ڈن ءِ مردماں کار رسی۔ ہاں۔ گڑا ما وتی ٹیلیفون زو۔ ہاں۔ ہلو۔ ہاں۔ بچہ چوہدری، ترا مرگا گتا؟ ہاں۔ تو پپاسی کمپنی بوت۔ ادا منی سیکرٹری بھی عبداللہ، ہاں۔ آ گوشی واجہ پپاسی نہ، پیپسی۔ پیپسی، ہاں۔ ہاؤ، ہمیں، ہمیں، ہاں، پیپسی۔ پپاسی یعنی بزاں پیپسی۔ ہاؤ۔ ہاں۔ ترا مرگا گتا؟ اولی حق گوادر مردمانی گی، دومی حق کش و کر مردمانی گی، و سیمی حق دراہیں بلوچانی گی۔ رندا تو ڈنی مردم بیار۔ شرے۔ گڑا ہمدا ما ورنایاں گو کہ بس ما ہبر کتانی شمارا کار ملی۔ ہاں، بلے ہبر دروگیں ہبر تاں چو۔ ہبر دروگ۔ منی موبائل بند آ کہ ہاں۔ موبائل منی ہما سیکرٹری ءَ زورت۔ ہاں۔ گوشی واجہ تئی موبائل و بند اے۔ ہاں۔ ہمیشہ گوشا ٹگ و پل۔ ٹگ و پل۔ ہمشی واجہ ٹگ و پل نہ، پولیٹکس۔ تو سرپد بیتے نا۔ ہاں۔ ہمیں اے منا باز، یعنی مردم، یک مردے دا اتکے گا مکرانا چے۔ ہاں۔ گوشی خالد ہمے کہ شمئے فلم ما چارتا، ما انچو کندگا توستگی، ہمے ڈائیلاگ منا انگا یاد اے، ٹگ و پل۔ اے چی پیم چون شمئے دماغا کایاں؟ من گو وہدے کہ ما سئے چار سنگت ہور نندے، ہاں۔ ڈائیلاگانی سرا کار کنے، گڑا الحمدللہ اللہ ءِ منت ءَ چہ مارا اے ملان با ما لکھان کنے۔ ہاں، شریں، چوشیں ازمکارے ہا بلوچی تامرانی تہا، چوشیں ازمکارے کہ تو آئی ءَ چہ متاثر ئے؟ بلوچی ازمکار ہستے باز ہاں ماشاءاللہ، ہاں۔ وتی وتی قدا کار کن گیا۔ ہاں۔ وجہ یکی بھی نیچرل، ہاں۔ نا قدرتی۔ تو آ مثلاً انچو بہت قدرتی تو کچی درکاں۔ درکاں۔ اے وجہ نعمت اللہ۔ نعمت اللہ کاشاپی۔ جی ہو۔ ہاں۔ نعمت اللہ، بالکل۔ اچھا، بلوچی فلماں چہ ابید، ڈنی تامر، جو کہ انڈیا تامراں یا دگہ تامراں، اشانی تہا ترا چوشیں ازمکاری متاثر کتا، ترا دوست بی، یا کہ آئی ازم ءَ ترا وتی نیمگا کشتا؟ جی ہو، ڈنی فلم ما چو چارتگاں، بلے ہما یکے ازمکارے وڑ وڑے کردار کن، ما آئی کردار ءَ چاراں، آئی جند ءَ من یکدم چی نہ کناں۔ مثلاً کہ انچو امیتابھ بچن ءِ اگنی پتھ۔ ہاں۔ اگنی پتھ توکا کار کتگی، باز زبردست جوان ازمکارے۔ جی، امیتابھ بچن۔ جی، جی۔ شریں کریکٹر، جی۔ اچھا، نی ما گیشتر گندیں، بلکہ اے گپ حقیقت ہے کہ بلوچی تامر کہ ہستاں آہاں خاصیں مارکیٹ نے، آ زر پیداک نہ کناں۔ تئی خیال ءَ پرچا بلوچی تامر زر پرچا پیداک نہ کناں؟ سبب چی ایں؟ واجہ فضل حیات کہ بچاں نزوری مئے توکا باز آں۔ جی۔ بلے مارا چوشیں ادارہ نے۔ مثلاً کہ یک مردمے زر خرچ کن پروڈیوسر۔ ہاں۔ چوشیں مارا پروڈیوسر نے نا۔ ہاں۔ زر جنوکیں مردم نے۔ نے، زر، بچا زر جنے، ایشی ہمینچو گڑ باز ما حلوہ شیرکن بی۔ ہاں۔ نا؟ بالکل۔ انچو تو شر زر کہ جنے، تامر باز وشیں رنگا دیما گئے۔ انچو مثال من دیاں کسان، منی موبائل ہے، آدی موبائل ہے۔ ہنی کسی اگر آئی فون ہے، تو من پکچراں کشیں، منی موبائل پکچر و آئی پکچر باز فرق بی۔ فرق بی، جی، بالکل، بالکل۔ جی نا، کیمرہ سرا کار بی، لوکیشن سرا کار بی، لوکیشن ترا کمی دیر رو کپی، پدا ہما گپ کہ مارا ہر تو خرچ نہیں۔ ہاں، مطلب تئی گوشگ مطلب اش کہ اگاں بلوچی تامرانی سرا زر جنگ بہ بی، بلوچی تامرکار شریں تامر اڈ کت کناں۔ بلے پدا ہم اگاں زر جنگ بہ بی، یک انچیں مردمے بلوٹی کہ مثال اگہ تو ئے، تو لوٹے یک تامری سرا گپڑے زر جنے، بلے ہما تامرکار، ہما ڈائریکٹر یا ہما کہ تامر اڈ کنگی، آ اے گارنٹی ءَ داں کہ تئی جتگیں زراں در کن؟ مارکیٹ نے ترا، آ فلم تئی زراں بلکیں در نہ کن۔ اے ترس ہم ہست۔ جی ہاں، اے ترس و ہست، بلے ایشی واسطہ طریقہ ہست نا، مثلاً کہ ما انچو بکنے کہ حال ہمے ہلک و دمکاں بلوچستان ءَ برو، ہر بازار ءِ تہا یک ہال ہستے نا۔ تو کوشش ہمے بکنے کہ ما سنیما لیول ءَ نہ ایں، بلے ہما ہالانی توکا ما یا 3 روچ یا 5 روچ، یک روچے ما زالبولانی واسطہ ایر بکنے، 2 روچ، آ وتی زراں کشی۔ یعنی تئی مطلب گوشی کہ مزنیں پردہ سرا ہم جی ہاں، مزنیں پردہ سرا۔ آئی واسطہ کمو جہد کنگ لوٹی، اتفاقی باز ضروری ہو جا۔ بالکل۔ اچھا، تئی حالا یک شریں تامرے، یک شریں مضبوطیں انچیں تامرے کہ آ گوشگ بہ بی واقعی اے تامرے، آئی اڈ کنگ واسطہ مارا چی ضرورت ہیں؟ واجہ، شریں تامر واسطہ اڈ کنگ مارا یک باز وشیں جوانیں تامرے، یعنی جوانیں قصہ کہ مئے وتی معاشرہ توکا بہ بی۔ نہ کہ ما ہندی یا پنجابی فلماں چی دگراں چی مزیر نے۔ نقل مکنے مطلب۔ نقل مکنے۔ مئے وتی توکا باز مسئلہ مسائل ہستاں۔ ہمانی سرا اگر ما نبشتہ بکنے، شریں رائٹرے بیارے دیما، و پدا تئی وڑیں رائٹر، ڈائریکٹر بہ باں، و انشاءاللہ شریں شکلے دیما کئے۔ ہاں، بقول تئی اشی کہ ہیروز مئے کرا وتی ہستاں، مئے کرا داستان ہستاں، بلوچی شریں قصہ ہستاں، ہانی شیمری دے بہ بی، باز ہاں، باز ہاں۔ چاکرے بہ بی یا کہ ہملے بہ بی، بازیں دادشاہ ہیں، بلاہیں مئے وتی کرا بلاہیں داستان ہستاں، آنی سرا کار کنگ لوٹی، بلے انچو کہ تو گو کہ یہ شریں زر جنوکی بہ بی و شریں ساز و سامان تئی کرا بی، گڑا تو آ چیزاں کت کنے۔ بلوچی تامرکار پہ وتی واسطہ پرچہ یک انچیں ادارہ، یک انچیں جاگہے اڈ نہ کناں کہ اودا آہانی فلم اڈ بہ باں، سنسر بہ باں یا ہمودا چی ریلیز بہ باں؟ واجہ، گپ اگاں اے وڑیں جاگہے بہ بی، تئی خیال چطور ہے؟ بچا واجہ، اے پدا اے سنسر ہستے، اے حکومتی ادارہ کناں نا۔ ما شما ایشی ءَ وت کت نہ کنیں۔ جی۔ چیا مئے شمئے توکا ہما گپ ہستے، دگہ سنگتے بیارا فلمے بچارنتے، گوشی اناں ایشاں پہ ضد ءَ، ایشاں پہ ضد ءَ مئے فلم ادا زور سنسر کتا۔ سنسر کتا۔ اے سنسر کنگ اے حکومتی ادارہ ءِ کار ہے۔ پدا تئی فلم آ لیول ءَ نیا کہ تو ایشی حکومتی ادارہ ءَ ببرے۔ ما کسانیں بجٹ سرا کسانیں فلم اکثر جوڑ کنیں نا۔ انیشے کہ اگاں تئی گوشگ ءِ مطلب اش کہ ما یکے دومی سرا بھروسہ نہ کنیں، مئے توکا یکوئی اتفاقی نہیں۔ اگاں مئے توکا اے چیز بہ بنت، منی ہیال ءَ اے وڑیں چیز بیت کن، یکے دومی سرا بھروسہ بکن۔ ہاں، اولی چیز، جی واجہ فضل، اولی چیز چے بھروسہ۔ بھروسہ بہ بی، گروپ بندی مہ بی نا۔ ہاں، بالکل، بالکل۔ بھئی ما یک ادارہ جوڑ کنگے کہ آئی کارے سنسر کنگ۔ جی۔ ٹھیک؟ ما، منی فلم، من شمارا دا، شما سنسر کو، منا شمئے سرا بھروسہ ہے۔ شما گو بی بزی ما تی اے ما آئی قبول بکناں باید ہے نا۔ جی، جی، بالکل، بالکل۔ بلے ہما ہبر کہ گوشی اناں ایشاں پہ زور۔ ہاں۔ مئے توکا مزنیں مشکل ایشی کہ ما یک مشت تپاک نہ ایں۔ ہاں جی، بالکل۔ تپاکی لازمی ہے، بالکل۔ یکے دومی سرا بھروسہ کنگ، تپاک کنگ، یہ چیز المی ہے، لازم۔ تامرکاری ءَ ازمکاری ءَ چہ ابید تو دگہ چے کار روزگار کنگ؟ واجہ فضل حیات، بلوچی زبان ءِ واسطہ، بلوچی تامرانی دیمروی واسطہ ما یک بلاہیں قربانی داتا۔ جی، جی۔ اے تامر نبشتہ کنگ ءَ پیسر ما آزمانک نبشتہ کتا۔ جی۔ منی یک آزمانکے کلیت۔ کلیت، جی۔ جی، او کلیت ءِ سرا منا داد رستا کہ واجہ اسماعیل ممتاز ءَ سید گنج ءِ نام سرا داد بار کتگ زمانگے ءَ۔ و منی ہمے آزمانک بیتا کلیت، آئی سرا من داد رستا۔ دگہ یکے ما اولی رندا نبشتہ کتگ علی گنوک۔ علی گنوک۔ بلکہ تو ترا یاد کن کہ مئے ہورا میتگ ءَ گلوکے درتا بلوچی۔ ہاں۔ ما آئی سرا نبشتہ کو، گڑا یک مردمے ءَ منا درائینت، تو ایشی بارے چے زانے؟ من گو، من ہمینچو زاناں، من ایشی 10 سالی گندگا ہمے گلی ءَ چکر رگے۔ چکر رگے و یک عربے ءَ وتی ماڑی ءِ کشا کسانکے کڈکے بستہ داتا، بود واپسی۔ ما ہمائی سرا نبشتہ کت، پدا کہ ما نبشتہ کتگا رامو رحیمو۔ ہاں۔ کساس منی 8 ءَ چہ 10 آزمانک۔ ہاں۔ ماہتاک بلوچی کوئٹہ چہ شنگ بیتا، آئی توکا شنگ بیتگاں۔ مطلب اش کہ ترا تئی بلوچی لبزانک تہا تئی ہم کردے ہا۔ آزمانک نویسی چہ ابید تو شاعری ہم کنے منی حالا؟ جی ہو، ما شاعری ہم کناں۔ انی یک کسی کجام بلوچی کہ آئی تو شاعری کرم مہ بی۔ ہاں، بالکل۔ ہاں، ہر وہدے کہ تو شاعری گڑا موقع ہے تمہارا یک دو یک کسی شی انی ما لکھتا۔ ہاں۔ بلوچانی سرا ہے کہ مئے درائے بلوچانی سرا ہے۔ جی، جی، ہاں۔ آ مئے دلا دلترک کنتے۔ آ مئے دلا دلترک کنتے، جی۔ آ مئے دلا دلترک کنتے، ہاں۔ کیا زور مانے مارا تچک کنتے۔ کنتے، واہ، واہ، بالکل۔ ناتپاکی کست و کینگ میراث مئے۔ ہاں۔ ناتپاکی کست و کینگ میراث مئے، ہاں۔ ما بلوچی کئے مارا یک کنتے۔ یک کنتے، ہاں۔ بالکل، بالکل۔ نہ تو ما اے تئی برے برے ما ترا مچے نہ دیتا، بلے تو چو وش گوشے ماشاءاللہ، باز زبردست۔ خیر، ما وتی اے دیوان گڈ سرا ہنی ترا اے گوشیں، اگاں تو پہ مئے چاروکاں یا پہ بلوچ ءَ اگاں پیغامے دئیگ لوٹے، گڑا تو وتی گپ ءَ جت کنے۔ ما وتی بلوچ راج ءَ یک پیغامے دئیگ لوٹاں کہ بوانے، اے دنیا ءَ بزانے۔ بلوچ ہر جاگہ ءَ نشتہ، ہرچ ملک ءَ نشتہ، ہمینچو وانت کن بوانی، ہمینچو چکاں وانینت کن، چکاں بوانینی۔ دیمتر ءِ دنیا مشین ءِ دنیا ءِ، کمپیوٹر ءِ دنیا ءِ۔ آئی توکا بے وانندہ مردمے واسطہ ہچ جاگہ، ہچ گنجائش نے۔ بوانے، وتا نشہ ءَ چی برکینے، بس خدایا بچارے۔ منی پیغام ایں، منی کل بلوچانی واسطہ، ہر جاگہ، ہرچ ملک ءَ، ہر دمک ءَ نشتگاں، درستاناں خالد حیدر ءِ پرمہریں سلام سر بات۔ ما تئی باز باز، خالد جان، منتوار ایں کہ تو دزگٹیں مردمے ئے، چہ وتی دزگٹیاں ابید تو مارا وہد ءَ و مئے دیوان ءَ پہ چاروکاں وتی دریں گال ءُ گفتار گوشتاں۔ گلیں چاروکاں، اش ات مئے مرچیگیں دیوان ءِ براہ، واجہ خالد حیدر، بزاں کہ پلان گوادری، کہ آئی ءَ وتی ہیال ءُ لیکہ شمئے دیما گوشتاں۔ ما امیت کناں کہ شمارا دوست بی مئے مرچیگیں نیاد۔ انچو کہ استاد خالد ءَ گوشت کہ مرچیگیں دور علم ءُ زانت ءِ دور ایں، مرچی مشینانی دور ایں ءُ آؤکیں وہد انگا گیشتر مشینانی دور بی۔ تو اے ہاترا وانگ ءُ زانگ ءِ نیمگا گیشتر دلگوش بدیے ءُ وتا چہ سلکاریاں، چہ نشہاں بپاریزے۔ ءُ مئے چینل ءَ سبسکرائب بکنے، لائک ءُ شیئر کنگا بے حال مبے ءُ ودار بکنے مئے دیم ءِ آؤکیں ویڈیو ءِ۔ شمئے منتوار، ہر جاہ ءُ ہر کجا ئے سلامت بات ئے ءُ اللہ ءِ۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے ءُ گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔